ببخشت دیوان کہ بے ادبی یے کناں، بلے اگاں دیوان ءِ زانتکار، ادیب، کواس، بلاہیں بلاہیں نام کہ ادا نشتگ ءُ ساڑی آں، آہانی راج ءِ یک سروکے، یک توارے، یک آوازے پہ ہما راج ءِ واسطہ درپدری، بزگی، درملکی ءُ پدا شہید کنگ بہ بیت، آئی ءِ شہادت ءِ حال ہمے زانتکارانی، ہمے کواسانی، ہمے ادیبانی دیوان ءَ ایر بہ بیت۔ سئے چار ساعت بزاں کہ گھنٹہ بگوزیت تو یک زانتکاری ءِ دپا اے گپ ہم در مئیت کہ اللہ آئی ءِ مغفرت ءَ بکنت، آئی ءِ جاگہ ءَ وش بکنت، آئی ءَ جنت فردوس ءَ بکنت، آئی ءَ اظہار ہمدردی بکنت۔ گڑا اے ڈولیں زانتکار، ادب دوست، ادیب، کواسانی دیوان ءَ نندگ ءَ ہچ فائدہ نیست۔ ادا ما بس گپ کنیں۔ اگاں مئے سروکے بیران بیت، آئی واسطہ ما دو گپ کت نہ کنیں، دیوان ءَ تعزیتے کت نہ کنیں۔ آ دیوانانی مقصد چی ایں؟ چی واسطہ ما دیوان جوڑ کنیں؟ چی واسطہ ما نندیں؟ اگاں اے دیوان ءِ تہا ہنچیں عام ءُ ہاسیں مردم بیتیناں، منی ڈولیں جٹ ءُ ناوانندگ بیتیناں کہ زبان ءَ بلد نہ آں، تاریخ ءَ بلد نہ آں، ہچ نہ زاننت، ہچ چیز ءَ بلد نہ آں، تو مردم ءَ زانتگ ءُ سرپد بیتگ کہ واقعی ادا گنگدام ءَ نشتگاں، بلے افسوس کہ اے دیوان ءِ تہا درست بلاہیں عظیمیں نام، عظیمیں ہستی، عظیمیں کواس، زانتکار، ادب دوست، ادب ءَ سرپد، قوم دوستی ءِ دعویٰ کنوک، بلے مرچی مئے یک بانکیں گہارے، بانک کریمہ بلوچ کہ کینیڈا ءَ شہید کنگ بیتگ، آئی ءِ عکس ادا دیوان ءَ ایر کنگ بیتگ۔ افسوس کہ 4 ساعت گوزگ ءَ باوجود یک مردمے اے ہم نہ گوشیت کہ اللہ آئی ءِ ارواح ءَ آسیدگ بکن، اللہ آئی ءَ باگیں بہشت ءَ جاگہ بدات۔ اے چون واقعہ بیتگ، کدی بیتگ، چتو وفات بیتگ، یکے جست ہم مکن، انچو بے حسی، انچو چیزاں سرگوز کنگ، وتی گپانی توکا، وتی چیزانی توکا مشغول بیگ کہ پلان مردم زی در اتکا، آئی سرا بحث کنگ۔ من چہ اے دیوانا چہ کلیں براتاں، اسپیشلی واجہ حاجی رضا گمشاد زئی پل، منی جگر، منی نفس، منی ارواح، واجہ برکت برجان پل، من درکایاں رواں، ما اندا نشت نہ کناں۔ سلامت بات، اے دیوان شمئے وش بات۔ بیت کما کمو چو کمو دگہ پیمیں مردمے۔ ما نہ ادبی مردمے، نہ سیاسی مردمے، بلے بلوچ مردمے، بلوچ درد مردم ءَ درد بکن باید۔ مارا گوں سیاست ءَ کار نیست، مارا گوں دگہ چیزاں کار نیست، بلے بحیثیت بلوچی ما انچو درد بہ بیں کہ اے بلوچ مئے گپ جتگ، مئے باندات گپ جتگ، مئے چکانی گپ جتگ، مئے مستقبل گپ جتگ، مرچی دنیا چہ شتگ، کسی وجہ ہم جست مکن کہ چی بیتگ، کسی اے گوشت مکن کہ اللہ تئی جاگہ وش بکنات۔ گڑا آ دیوان ءَ نندگ ءَ وتی بلڈ پریشر ءَ برز ءُ جہل کنگ ءَ شرتریں مردم وتی چادرک ءَ بچنڈیت ءُ در بیت بروت۔ دیوان شمئے وش بات۔ اگاں منی گپانی توکا، منی آواز ءَ یک ہرابیں لبز پدر اتکگ، من چہ شمارا درستاں واجہ، ہر چی دا واجہ نشتہ، من کسی نام ءَ نگراں، چہ شمارا پہلی لوٹاں، وتی اے دوئیں پلاں چہ ہم معذرت لوٹاں، من دیوان ءَ درآیگ ءَ آں۔ سلامت بات ئے۔ دروت ءُ درہبات۔ رژن سرچمگ ءِ دیوان ءُ سرجمیں بلوچ راج ءُ خاصیں منی واجہیں برات واجہ انور غلام بلوچ، اللہ شمارا سلامت بکن۔ واجہ شمئے گپ راست انت، پمے ہاترا شما سرجمیں راج ءِ توار ات۔ راج شمارا وتی راج ءِ دل ءِ درکگاں گوں شما ہوار ات ءُ آہاں زان ات۔ من اے دم ءُ درگت ءَ چہ پاکیں رب ءَ دعا کناں کہ بانکیں گہار ءَ شہید کریمہ بلوچ ءِ ارواہ ءَ تاہیر بدنت و آئی ءَ وتی گچینی گلباگ ءَ جاہ بدنت و انچو قرآن اوں گوشیت کہ شہید زندگ انت، نہ مرتگ انت و شہید نہ مرنت۔ اے گپ ءَ اگاں دیوان ءَ کسی ءَ اے نیمگ ءَ دلگوش نہ کتا یا نہ چارتا، دزگٹی ہاک من چہ سجیں دیوان ءِ نیمگ ءَ چہ واجہ وتی برات انور غلام جان ءَ گوں پہلی لوٹاں۔ سجیں دیوان ءِ نیمگ ءَ اگاں نزوری ءَ چشینے بی، راج بزگیں راجے و دزگٹیں راجے، بلکیں دیمترا اے گپ ءَ کناں۔ و اے چشیں کارے نہ ایں، اے چشیں کہ جہان جنبیں کارے و سجیں جہان، سجیں دل ہون انت مرچی و سجیں بلوچ راج پرسیگ انت۔ و بہرحال اے بلوچ ءِ ہما جہدکار و باپکریں مردم انت کہ پاکیں رب ءَ دوست بنت، وتی گچینی گلباگ ءَ بارت و آہانی گپ و ہبر و آیانی کشک پشت کپنت کہ راج ءِ پدا ہما آیانی پاداں گران بیت و آیانی رندگیری ءَ کنان بیت و دیما رو۔ سلامت و وژنام بات ئے۔ منتوار واجہ برات، من شمارا دزبندی کناں کہ اے بزگیں راج ءِ بزگیں دیوان ءَ چہ مہ رئیت۔ مئے دزبندی ایں گوں شمارا کہ مئے پتر ءَ ما انچو چورویں راجے، بزگیں راجے۔ شمئے ڈولیں یک ماہ و استارے کہ اے دیوان ءَ گون ایں، ہمے نام بازے کہ انور غلام ءِ ڈولیں یک زانتکارے اے دیوان ءِ تہا گون ایں گوں۔ منی دزبندی ءَ قبول بکن۔ و اللہ انچو شما مزن دل و مزن جگر ات۔ سجیں بلوچ راج منی مزن دلی راجے۔ و ہمے داب ءَ منی دزبندی ایں کہ اے دیوان ءَ چہ در میائے۔ سلامت بات ئے منی واجہ، مہربانی۔ من کرا لبز نے کہ من تئی گما ہما لبزاں گوں گپ جت بکناں۔ وژنام بات ئے۔ دور زمانہ گوست شتاں یاد جوانی گوست شتاں۔ یاد مارا کایاں تئی و گلے، زہیر مارا نیلاں نندگاں۔ گندے بیا کہ بیا یات منی مکہ وشگوانکیں کلی۔ کہ گم منا نیلاں گندگا بازیں ہاں گلی۔